السلام علیکم۔ گلیں چاروکاں، من شما تقریباً گیشتر مردم زانت، اگہ من اے ٹیم چارگ ءَ اور کسے من نہ زانت تو منی نام خیر جان ہے، خیر جان خیرل، ما مشہور ہاں خیر جان خیرل نام ءَ چہ۔ من گوادرے گاں، منی تو بگر کہ پیروک، بن پیروک چہ جیونیا، ایران ءَ چہ جیونیا، جیونیا چہ اتکاں گوادر ءَ نشتگاں۔ بلے منی مات ءِ نیمگ ءَ آ درا ہمدا گوادرے گاں، آ بی دیرا چہ رندا ہمدا اتکگاں، بلے اسا گوادرے گاں۔ من گوادر ڈوری ءَ، یعنی سورگ دل ءَ منی پیدائش ایں، ما ہمدا سورگ دل ءَ پیدا بیتگاں۔ ہمے سورگ دل ءَ رستا مزن بیتگاں۔ ما ہمدا گوادر ءَ ونتا و اے قد ءَ اتکاں رستگاں، کار، روزگار، درست منی ہمدا بیتگاں۔ خیر، ما اے دیما دیما شتگاں بھی روزگار ءِ حوالے ءَ، وتی ڈیوٹی ءِ حوالے ءَ یا وانگ ءِ سلسلہ ءَ، بلے من گوادر ءَ بیتگاں۔ تو چونکہ پروگرام ءِ مقصد ہمیشی کہ اس سے ما ہما وتی زمانگ ءِ گوادر ءِ یک نقشے شمارا بگوشیں کہ اس سے گوادر چون بیتا آ ٹائم ءَ۔ من کلا من شروع کرانی گوادر ءِ ڈوری ءَ چہ۔ ما چونکہ رستگاں مزن بیتاں، چم پچ کتگاں، ہمے تیاب دپ ءَ ہمے باتیل من دیستا۔ لوگ ءَ چہ در اتکاں منی دیما باتیل بیتا۔ یعنی ما باز رندا اے گپ جتا بھی، پوسٹ بھی کتا، لکھتا بھی کہ ما بیتکاں کسے اکا ہمینچو وتی لوگ ءِ مردم دیستگاں، آیانی چہرہ دیستگاں، ما ہمینچو رندا کساس باتیل ہم دیستا۔ یعنی ہمینچو منی تو بگر کہ مات ءِ چہرہ اگر من دیما کئیت نا، باتیل ءِ چہرہ بھی انچو من دیما کئیت۔ من لوگ دیم باتیل نیما بیتا، انی بھی من لوگ دیم باتیل نیما، ما شپا روچا کجا بھی وتی کمرہ ءَ چہ در کایاں، باتیل ءَ ما گنداں۔ یعنی کہ اس طرح وتی لوگ ءَ بپتراں، باتیل من دیما ظاہر ہے۔ تو من باتیل ءِ ساہگ ءَ رستگ ءَ مزن بیتگ، ہمے ڈوری ءِ دپ ءَ رستگ ءَ مزن بیتگ۔ تو آ ٹائم ءَ ڈوری ءِ انی جو ما گوشیں شاہی بازار، شاہی بازار گوشگے، شاہی بازار بالکل بازارے بیتا، وتی جوبن ءِ توکا بیتا، سک شوق بیتا۔ بلے اصل بازار کہ بیتا ڈوری ءَ بیتا۔ اصل بازار ءَ ڈوری ءَ بیتا۔ ڈوری ءَ سہب ءَ ماہیگیر کہ اتکا، ٹیم پیسرا دندہ ءِ ٹائمنگ بیتگا نا، شپا شتگاں، بانگواہ شتگاں دریا ءَ، سہب ءَ 10 بجے، 11 بجے، 12 بجے تک لازم اتکگاں۔ تو اے ٹیم ڈوری ءِ تیاب ءِ سک وشیں ٹائم بیتا۔ گوادر ہمینچو پیری والا بیتگا، چیز بہا کنوک بیتگا، جو آیاں پیسرا طالب گون بیتا یا چلی گون بیتا، چیز بہا کتا۔ اے درستانی یک چکرے لازم ڈوری ءَ لگتا۔ اور ڈوری ءَ چہ کمو ادے میتگ ءِ توکا جو ایسے مئے میتگ بیتا، سورگ دل میتگ گوشگ بیتا، اودا یک جاگے بیتگ، چوک سر گوشتگ، چار پنچ راہ بیتگ اور بیتگ چوک سر گوشتگ۔ اودا مئے میتگ ءِ جنین ءَ چیز بہا کتا۔ اور پدا ہر چیز والے ہمدا اتکا۔ مئے کسانی لیب گونڈوانی ہمے چوک سر، سورگ دل فٹبال گراؤنڈ اور ڈوری ءِ تیاب۔ مئے جاگہ ہمیش بیتگ، ما ہمدا رستگ مزن بیتگ۔ چوک سر و مئے لوگ بیتگ، سمجھو ما ہمدا بیتگیں 24 گھنٹہ۔ باقی مگر فٹبال ءِ لیب ءِ دگہ چیزے اگر ما گراؤنڈ آتکگیں، اگر نہ تیاب بیتگ، گڑا تیاب ءَ جان شودگا۔ اور اے دور کہ اسیں ڈوری ءِ خوبصورت ترین دورے بیتا، اے سکیں وشیں دورے بیتا۔ اے دورا کہ اسیں ڈوری ءِ ہوٹل بیتگاں، ورگ ءِ ہوٹل ہم بیتگاں، چائے ہوٹل بیتگاں، چائے کانا۔ اودا یک دکانے استیں ہوٹل دنیگہ تک لالو ہوٹل گوشنتی۔ آ یہ ڈکی ءِ دکان انگت تک است۔ دنیگہ تک ڈوری ءِ مردم ہمدا نشتگیں آباد ہیں۔ کوانیں ماہیگیر بلکہ شما ویڈیو بھی کتا، اودا نشتگاں۔ اور پشتا بیتا کسے عیسیٰ ہوٹل بیتا۔ چوناں ملباری ہوٹل بیتا، جاگہ بلے عیسیٰ بیتا، ملباری گوں بیتا چلائینتا، ملباری ہوٹل نام بھی بیتا اور پدا عیسیٰ ہوٹل نام بھی بیتا۔ آ ہم دنیگہ تک است، عیسیٰ چوک اصغر دنیگہ تک چلائینگ انت۔ مدتی بند بیتا، پدا چلائینگ انت۔ ماسی سکینہ بھی ہمدا ہوٹل بیتا، ادا کیپٹن رسول بخش بھی ایک ہوٹل بیتا، چائے ہوٹل بیتا۔ تو اے دوران ءَ اے سکیں وشیں، مطلب، ماہیگیر اگر تیابا چہ اتکا دریا گڑا ہمدا بیتا۔ ادا چہ رند نی بیگہ صرف شتا ڈوری، شاہی بازار ایشا چکر جتا۔ باقی یہ سجے ٹائم ہمدا گوستا۔ یعنی اے یک بلائیں بازارے بیتا۔ شکوانی تصویر بھی اصل آتے۔ بلے مرچی اگدہ رنگ بدل بیتا، اے روڈ اتکا، اے شکل اگدہ بدل بیتا۔ یدارانی ترتیب، یدارانی سسٹم۔ تو مرچی برل آ جاگہ گندگا نے، آ مزہ جو آ ٹائم ادا بیتا، سک وش بیتا۔ دریا کہ ماہیگیر دریا بیتا تو جنین اتکا وتی کسے گونڈی چک زرتگ ہمدا نشتگا انتظار کتگا، لیب داشتگ انت گونڈو وتی ہمدا، ہمدا وتی یدارانی انتظار کتگا، یہ یدار اتکا، یہ مردے چکانی یدار اتکا، آ چارتی مطمئن بیتا نی شتا لوگا۔ تو اے ڈوری نقشہ بیتا ادا اے ٹائما۔ اور ہمدا کہ استیں بکار بیتگاں، ماہیگ بیتگاں، زرتگ، گونڈو ما بیتگیں، ما اشتگیں ہر وقت مئے یدار اتکاں پتانی پیرکانی، گڑا ما اشتگاں گڑا کاڑی پچ گتا۔ کاڑی چونکہ ماہیگیرا وتی ماہیگ کہ آرتگاں، آئی ءَ کمپنی ءَ داتگاں، کمپنی آئی ہفتگی ءَ چہ رند پیسہ داتا۔ ہفتگی ءَ چہ رند پیسہ داتا۔ کاڑی ہما ماہیگ بیتا کہ آئی ءَ من یک مدگے داتا۔ اور اگر کیکٹے من داتگی، چوکی بیتگاں، یا کہ کسانی ماہیگی چیزے، اے من برتا ہما کمپنی والے کرا یک ایجنٹے بیتا، آئی کیش دستا بیتا، آئی من داتا۔ یہ کمپنی ریٹ ءَ چہ مطلب 8 آنہ روپے منا کمتر داتا۔ مدگ ءِ ریٹ بیتا 2 روپیہ، تو آئی ءَ منا 1.5 روپیہ مدگ من کرا چہ زرتا، منا کیش داتی۔ ما گونڈو بیتی، منی واسطہ 1.5 روپیہ، 2 روپیہ سک باز بیتا، ما زرتا گل بیتی، اے منی کاڑی بیتا۔ اور دگہ کاڑی اے بیتا کہ اسے پتا کہ پیسہ گپتگا اتکا لوگا، گڑا تی درائیں چوکے دے بوتا، ہر یکیا 10، 20 روپیہ، 10، 20 روپیہ کہ داتی، 5، 10 روپیہ داتی، اے بھی کاڑی حسابا گوشگ بیتا کہ مرچی شمئے کاڑی ایشاں۔ بازیں پیسہ بیتیں، آ وتی جنا داتگ انت، آئی وتی وڑا سے راشن ماشن کتگ۔ تو اے مئے ماہیگیری ماحول بیتا۔ تو ما کسان بیتے، مئے کرا میتگا گونڈو چوک کہ استیں، باز کم اسکول شتگا وانگا، باز کم اسکول وانگا شتگا۔ بلے چونکہ ما، منی پت کماش بیتا، آ کمچو ملے بیتا، آئی مارا مدرسہ کتا، ملے کرا مدرسہ۔ تو منی ناکو بیتا، ابابکر پدا پوجا شتا، نی جیونیا آباد نشتا۔ اکبر رئیس برات منی ناکو بیتا، منا چہ مستر بیتا، بلے آبی چوکہ بچکی بیتے ٹیبا۔ گڑا ما ایشی ہمراہ بیتگاں، ما مدرسہ شتگاں۔ گوادر من خیال اولی مدرسہ بیتا کہ دنیگتا کسے طوبہ مسجد کرا استے مدرسہ۔ ما ہمیں مدرسہ شتگاں وانگا دوئیں، من ابابکر صوبہ دیر بیتا، بلے ما شتگاں وانگا۔ تو وقت ابابکرا کہ اسے وانگ بوتا، ختم بوتا، گڑا ملا گوشتا کہ اسے تو برو اسکول آئی واننی۔ پرچا کہ آ ٹائم مدرسہ نہ بیتا، تعلیم نہ بیتا، خالی قرآن بیتا۔ یہ قرآن کہ ختم کتا، تو ملا گوشتا نی تو کہ ختم کتا، نی برو اسکول وان۔ تو آ گڑا اتکا اسکول۔ تو ما وچو نہ جزا وانگا بیتا، گونڈ بیتا، گڑا ما ہمیش پجیگا اتکا گوں اسکول۔ یعنی منی مات و پتا منا ضرورت حسابا، یعنی خواہش پدا ما اسکول را دیگ نہ بیتگاں۔ چونکہ آئی قرآن ختم کتا ابابکرا، آئی گوشتا تو برو اسکول، تو اشا بھی ما، منی ہمراہ کہ ہمیں بیتا، گڑا ما ہمیشی ہمراہی حسابا شتگاں اسکول۔ تو آ ٹائما گوتری اسکول بیتا، گوتری اسکول کسے موجودہ بابا اسٹیڈیم، بابا بزنجو اسٹیڈیم، ہمیں بیتا گوتری اسکول۔ دراصل اے گوتری اسکول اے وڑ بیتا کہ گوتری بازار کسٹم کوانے بیتا، کسٹم کرے کسانی کوٹی بیتا، ہمودا یک اسکول بنائیتے کہ ہمشی نام کتا گوتری اسکول۔ آ جاگہ بھی من یاد ہے، من دیستا، من گوشتا کہ کسے اے اسکول بیتا پیسرا میں۔ تو آ جاگہ پدا پرشتا ختم بیتا۔ آ کہ پرشتا ختم بیتا، شاں جاگہ نبائے کے صورت اسکول شفٹ کتا چوشیں نا، فٹبال گراؤنڈ آ، کنکری گراؤنڈ آ۔ کنکری گراؤنڈ آ اسکول بیتا، گڑا ما ہمیدا داخلہ زرتا قاعدہ۔ ما ہمیدا ونتا، ہمیدا چے نی منی سجیں تعلیم ہمیدا چے بنیادی شروع بیتا۔ ادا گڑا ما ونتا اسکول ٹائم ءَ ما زانتا ڈرامہ، ڈرامہ کسے 14 اگست بیتا، چیزے بیتا، مش بیتا بھی، مزنیں اسکول ءَ ڈرامہ بیگیں۔ مئے اسکول ءَ چونکہ نہ بیتا، مزنیں اسکول ءَ ڈرامہ بیگیں، گڑا ادا چہ مشتی مزنیں اسکول ءَ ڈرامہ چارگا۔ مزنیں اسکول ءَ من ڈرامہ چارتا، مزہ آتکا، باقی ڈرامہ۔ پدا گڑا پہ ماسٹر بیتگاں، پدا آیاں گوشتا، مئے ماسٹر، منی اولی ماسٹر، ماسٹر پدا بیتا۔ چو ما مدرسے ونتا، ملا حسن بیتا، ملا حسن ءَ کہ استے پدا مارا ادا را داتا، ادا چہ ماسٹر پدا علی جاوید بیتا، ماسٹر غنی نوازش بھی بیتا، منی ماسٹر۔ تو ما ہمدا چہ گڑا ڈرامہ دیستا کہ آئی اسکول ءَ ڈرامہ بھی چشکائی ءَ۔ گڑا یک ٹیمے، یک وقت مئے اسکول ءَ بھی یک ٹیمے ڈرامہ کتا تے، بلے مارا نہ دوشتا تے، ما چونکہ کسان بیتگے۔ گڑا ما دیستگاں ڈرامہ۔ ادا اکبر بدرزی بیتا، احمد واجوزی بیتگاں، ایشانی یک براتے بیتا مجید، وفات بیتا، جو دا کوبنا ایش گل چو کشگ بیتا، کپتگنتی چکا وفات بیتا۔ ہمے بیتا، ایشی ڈرامہ کتا، اور دگہ لہتے بچک مچک بیتا، ایشی ڈرامہ کتا، یک چکرے بکرے ڈرامہ بیتا، ما سک وش بیتا، مئے اسکول بیتا۔ بلے آ ڈرامہ کہ استیں، مزنیں اسکول بیتگاں، آئینی یک دگہ یاداشتے مئے ذہن ءَ نقش بیتا، ہر وقت بیتا ما شتگیں چارگا۔ گڑا وقت کہ مئے اے اسکول یک چکرے فٹبال لیب بیگا بھی، فٹبال چونکہ ہر وقت بیتا ٹورنامنٹ ہمیدا بیتا۔ اور ٹورنامنٹ جو ما آخری ٹائم بیتا، ما کپانی بار کنگے ٹائم، انعاماتانی تقسیم انعامات ٹائم بیتا۔ گڑا مردم شتگ ہمشی چھت سرا، اسکول چھت سرا نشتگاں۔ چھت سرا نشتگاں، انعام بار کنگ بیتا، اسکول چھت درا کپتا۔ چونکہ چھت چیرا اتفاق مردم کسے بیتا، درا دیما بیتا، ہما مردم برزا چہ اتکاں جھالا گوں چھتا۔ اے کپتگ۔ تو مئے اسکول ہمدا چہ اے پروشت۔ اے اسکول ءِ پرشگا چہ رند گڑا کہ موجودہ گوتری اسکول ایں، اے دئیگ بیتا۔ حالانکہ اے اسکول جستیں اے گیتی لین ءِ توکا ایں، بلے ایشی نام گوتری اسکول ہمے واسطہ کہ اے گوتری بازار ءَ چہ شفٹ بیان بیتا ادا اتکا۔ تو ہمے وڑا گوتری اسکول کہ موجود ایں گیتی لین ءِ توکا یا ملا بند وارڈ گوشگ بی، اے اصل تے گوتری اسکول ءِ نام ءَ، گوتری میتگ ءِ اسکول بیتا، مرچی باندا شفٹ گوتری اسکول ایں۔ تو ادا مئے بنیادی تعلیم بیتا۔ ادا چہ کہ ما شتگیں ماڈل اسکول ءَ، جو انی ماڈل اسکول ءِ نام ایں، آ ٹائم ہائی اسکول بیتا۔ اودا گڑا ما ششاں وانگا بیتیں، اودا گڑا سمجھو مانی درائیں چیز بیتگاں۔ ادبی مجلس بیتگاں، من لائبریری بھی ہمدا چہ زانتا کہ لائبریری چیے، لائبریری ءَ مردم روانی، لائبریری ءَ پدا کہ استے ما البدر لائبریری کہ جماعت اسلامی بیتا، آ گونڈکیں لائبریری بیتا، آ بھی ہمے انی موجودہ وشدل ملا اسکول ءِ دیم ءَ، کوانیں مارکیٹ ءِ دیما بیتا۔ تو اے گونڈیں لائبریری بیتا، ما ہمے لائبریری ءَ چہ وانگ شروع کتا، پدا اسکول لائبریری ءَ چہ ما شتا کتاب زرتا ونتا۔ تو اے ماڈل اسکول ءَ چہ ما سمجھ کتاب وانگ وتی چہنا چہ ہمدا چہ ما سکتا ماڈل اسکول ءَ چہ۔ تو اے اسکول ءَ ایکٹیویٹی بیتگاں، باز چیز بیتگاں، بلے اے مئے انچیں دورے بیتا، اے ٹائم ءَ ایکٹیویٹی کم و کم بیتگاں، پرشتگاں۔ ڈرامہ ماسٹر رسول بخش صاحب بیتا، ماسٹر رسول بخش صاحب ءَ ڈرامہ کتا، ماسٹر عزیز صاحب بیتا، آئی ءَ کہ استیں بزم ادب ءِ درائیں تقریر، نعت و نظم اے وڑیں ٹہینتگاں۔ تو اے اسکول ءَ رنگا رنگی پروگرام تشیں بیتا، صرف ماسٹر یوسف صاحب بیتا، رندا پدا ماسٹر یوسف صاحب ہم بیتا، ماسٹر عزیز صاحب بیتا، ماسٹر رسول بخش صاحب۔ تو اے اسکول لیول ءِ ڈرامہ و تھیٹر بیتا، ما ہمدا چہ سکتا درد کہ ما وقت کم کہ مزن بیتا ہم ڈرامہ حوالہ چونکہ من گپ جنگ ءَ۔ گڑا ما، مئے سر کپتا آر سی ڈی سی ءَ۔ آر سی ڈی سی ءَ ترتیب ایشی کہ آر سی ڈی سی ءَ وتی یک دورے بیتا، یک دو دور بیتگ۔ چونکہ ما اے ٹائم ءَ کہ بچک بیتگ، مارا چہ پیشتر من چو اشکتا کہ استے سینیٹر اسحاق زئی بیتگاں یا یوسف مجاہد بیتا، پیر بخش حلوائی بیتا، جو پیرک سینما والا بھی بیتا، سینما چلائینتگ آپریٹر بیتا، ایشانی گروپ بیتا۔ انچو گوشاں کہ لہتے ظہور شاہ ہاشمی بھی گون بیتا، بلے باز مردم گوشی اے دورا ظہور شاہ ہاشمی دا موجود نہ بیتا، اے سے ہمانگو بیتا، کراچی شفٹ بیتا۔ تو آیاں یک دوریا آر سی ڈی کلب ءَ ڈرامہ کتا۔ اور ایشاں چہ پیشتر والی زمانگا بھی مردم ادا گوادر ءَ ڈرامہ کتا۔ تھیٹر، گوادر ءِ تھیٹر و ڈرامہ ءِ تاریخ استیں گوشگ بھی یاد مردماں، مردم زندگاں آ والی ءِ چک ءِ برک بیتا، اودا مردماں ڈرامہ کتا۔ پروگرامی بیتا مزنیں، گڑا تو کہ ڈرامہ بھی کتے، دوئی چیز کتے۔ اور دگہ باز رندا ڈنا چہ ہما سینما پروجیکٹ آرتگے دا، ہما چوشیں ناٹک بھی چلائینتگے، ہمے وڑیں ڈرامہ و گروپ بھی اتکاں، بلکہ کتگے، اے وڑیں چیز بھی مردمانی دپا ما اشکتا باز، بلے ما نی پکہ ثبوت مئے کرا نے، ما بگوشیں کہ او اشیں اے ڈرامہ بیتا، بلے والی زمانگے تھیٹر ڈرامہ ءِ مٹے میں پوٹو بھی ہستا۔ تو اے دوران ءَ کہ اسیں آر سی ڈی سی ءَ مارا چہ پیشتر بیتا، آ ہمائنی زمانگ بیتا، پدا ختم بیتا آئینی زمانگ۔ آئینی زمانگ کہ ختم بیتا، پدا کساس 80 ءَ، 80، 81، 82 ءَ تو بگر، اے خورشید زینی زمانگ بیتا، خورشید بیتا کلب ءَ، اور جاوید آرزو بیتا، اقبال عبداللہ زی بیتا، اے بیتا کلب ءَ، ہمودا کلب ءِ سیکرٹری و صدر وغیرہ بیتا۔ پدا یک ٹیمے بیتا ادا مئے نیمگا، مئے غنی آصف بیتا، منیر شاد بیتا، اے سنگت بیتا۔ منیر شاد ءِ چونکہ تعلق نسبت پسنی ءَ بیتا، اے پسنی ءَ شتا، گڑا ایشی ڈرامہ کتا، ہمودا ایشی ڈرامہ کتا، ڈرامہ گوشی ایشی ادا اتکا، مئے جو ٹیم ایشی سنگتے بیتا، آصف کرکٹ کلب اگر تو بگوشی، مشا ہو۔ ایشی گوشتا، یار، ما شما بیا ڈرامہ کنیں کہ پسنی ءَ چوچو ما ڈرامہ کتا۔ ایشی گوشتا، کوئی ہفتہ اتفاق ءَ کہ ایشی ٹیمی توکا خورشید گون بیتا گون کرکٹ لیبا۔ ایشی خورشید گون گپ جتا، خورشید گوشتا، بیا کلبا۔ ایشاں کلبا، ایشاں کلب وتی سیٹ اپ بنتے، ایشاں دوبارہ اودا تھیٹر شروع کتا۔ ایشاں کہ تھیٹر شروع کتا، ایشاں ریہرسل کتا، ڈرامہ کتا۔ من چونکہ کسان بیتگاں، من اسکول ءَ وانگا بیتگاں، غنی میں بیتا، منی غنی، منی ناکوزت کہ غنی آصف کرکٹ ءِ۔ اور ایشی ءَ کہ ڈرامہ کتا، ایشی ءَ کہ استے نہ ونتا، وانوکے نہ بیتا، بلے ایشی ءَ چو سنگتانی گورا وانگ سکتا زانتا۔ من کرا بھی، ما بھی املا داتا، ما بھی چارتا۔ گڑا ایشی وتی اسکرپٹ کہ ہر وقت آتا ریہرسل واسطہ، منا گوشی یہ اسکرپٹ ءَ بوان، بچار، تو بچار، من وتی کردار ءَ کناں۔ یعنی آئی ہر کردار ءِ دیم ءِ کردار من بیتگاں۔ ما آئی ءَ ونتا، ما آئی ءَ منی جواب داتگاں۔ ما ہرچ گپے ونتا، آئی ءَ جواب داتگاں۔ تو اے وڑا ما غنی ایکٹنگ ءَ دیتا، غنی ءَ گونا ریہرسل کتا۔ اور غنی کہ وقت ڈرامہ اشتا گڑا من برتگی گوں۔ عیدان ٹائم ءَ ڈرامہ بیتا، کجام بھی ٹائم ءَ من برتگی گوں۔ ما اودا نشتا حال تو کو ڈرامہ چارتا۔ یعنی منا گیشتر مزہ آتکا اور یک سک سکیں وشیں ماحولے آ ٹائم ءَ بیتا۔ کلب ءِ ماحول سکیں وشیں ماحولے بیتا۔ ڈرامہ بیتا راہی دا۔ اور آ ٹائم ءَ ڈرامہ کسے یک یک ہپت ہپت شپا تک چلتا، یکیں ڈرامہ۔ ہر شپ مردم اتکاں رش بیتا چارتے۔ تو اے ادارہ گڑا واسے گنی ءَ لوٹتا کہ اسے ما ڈرامہ کار بھی بکناں ہما ٹائم ءَ۔ بلے من آ ٹائم ءَ چونکہ گونڈ بیتگاں، گڑا شپا مسلسل اودے ریہرسل بیگ مناسب نہ بیتا، من نہ شتگاں۔ پدا ما چونکہ اسکول ءَ ڈرامہ کتا بیتا نا، اسکول ءَ ماسٹر اصل بخش صاحب ءِ گونا من ڈرامہ کتا۔ نی گڑا گنی آصف ءِ سیر بی، ہمے ٹائم ءَ گنی آصف ءِ سیر بی، 83، 4 ہمے قصہ بیتا تقریباً۔ گنی آصف ءِ سیر ءَ گڑا ما کسے ڈرامہ کتا۔ ادا من نہ احمد ندیم، منیر شاد ءَ اسٹیج ءَ کاکے کتگا۔ گڑا اے کاکا منا بھی مزہ ات کاکا کنگا، چونکہ سیری ڈرامہ بیتا، گڑا مردم بھی مزہ اتکا۔ گڑا ما ادا چہ منی ججک، منی ترس، جو مزنیں اسٹیجی ڈرامہ، چونکہ اسکول ءَ چہ علاوہ گڑا پہلا ڈرامہ ہمے بیتا من کتا۔ گڑا ایشی ءَ چہ رند کہ اسے من باقاعدہ پدا من شتاں کراچی ءَ بلکہ وانگا۔ کراچی ءَ وانگا شتاں، اے اسٹیج پدا ختم بیتا۔ اے دوران ایشانی اسٹیج یک زمانگے بیتا، 86، 87 تک ایشانی اسٹیج بند بیتا۔ اسٹیج ایشان ڈرامہ نہ کتا، ختم بیتا۔ ما کہ کراچی ءَ بیتگاں تقریباً ہمے دوران بیتا، ما پدا واپس اتکا تا۔ گڑا من گوشت، یار، احمد ندیم ءَ کہ ما ڈرامہ کتا تو ادا نہ بیتگے، عید یا منا عید ما بیتگا، ما کسے پش کپتگ اتاں چتو۔ گوشی، من ڈرامہ کتا، شما ادا نہ بیتگے۔ گوشی، من چون ڈرامہ کتا؟ گوشی، ڈرامہ کتا، عید گوں عیدکا۔ عید گوں عیدکا، اقبال عبداللہ یک پتی بیتا، یہ چک بیتا، عید گودشا نبی، یک ڈرامہ کریں۔ یعنی دوبارہ ہمیں RCD club ءَ ڈرامہ زندگ کنا۔ یک بریکے بلائیں اتکا، یک بریکے اتکا بیتا، ہما ٹائم کہ سینیٹر اسحاق زمانگ بیتا، بریکے اتکا بیتا، پدا کہ استیں خورشید زی ہمیں بریک پروشتا، پدا شہ شروع کتا، پدا دا کہ ارتا تے ایک ٹائم شہ پدا بریک بیتا۔ پدا گڑا اے بریک پروشتا شکور صابرا۔ گڑا ما کہ اتکاں، گڑا منا دومی عید بیتا، چونکہ آ کسانیں عید بیتا، پدا مزنیں عید من گون کپتگاں۔ گڑا ما ہما ڈرامہ زرتا، ایشی دگہ ٹکرے مان کتا گوں، آئی نام تے ہیروئن مرگ۔ آ پیش کتا، آئی توکا منی مزنیں کردار بیتا، مین کردار منی بیتا۔ من نشہ آئٹم ہیروئن نوک نوک اتکگا، ہیروئن تباہی میں دیما ظاہر اتاں، ہمیش سرا گڑا ما تھیٹر کتگا۔ گڑا ہمیں تھیٹر چہ رند شکور پدا در ات، شکور شت ایران، گڑا تھیٹر ذمہ داری ما سنبھالتگا۔ ما تھیٹر کتا، درائیں بچک ما مچ کتا، ما مسلسل تھیٹر کتا۔ بلے پدا یک ٹائمے اتکا کسی من تھیٹر کنارہ کش بیتگاں۔ لہتے وجہ بیتگ من تھیٹر کنارہ کش بیتگاں۔ تو گڑا اے دوران تھیٹر مجیب مجاہد ءَ چلائینتا۔ مجیب مجاہد، حکیم پراز بیتا۔ مجیب مجاہد، حکیم پراز اور سرپراز بیتا۔ ایشاں گڑا اسے تھیٹر دیما برتا۔ ایشاں برتا۔ گڑا ما کم کے ٹائم یا چہ رند ما پدا اتکاں دوبارہ۔ پدا کہ ما اتکاں تھیٹر ءَ، گڑا ما مسلسل تھیٹر کتا، پدا RCD club ءِ ایسی کابینہ توکا ما بحیثیت ڈرامہ سیکرٹری گون بیتگاں 2 سال ءَ۔ منا چہ رند پدا حکیم پراز گون بیتا، ڈرامہ سیکرٹری بیتا، گڑا حکیم پراز در ات شت ملائی لائن ءَ۔ حکیم کہ ملائی لائن، ملائی ءَ شت، گڑا ما کہ استے وتی اکیڈمی بھی RCD council ءَ چہ جدا کت، وتی بچک جدا کتا، ما وتی نام ءَ دگہ اکیڈمی بنائینت، خیر جان آرٹ اکیڈمی یہ نام ءَ۔ ای مقصد میں ایشا کہ آ اودے سیٹ اپ بدل بیت، RCD council ءِ سیٹ اپ بدل بیت، تا اودے ما نہ ناراضگی بیت، دنیکا تک ہم نہیں۔ اور ما اے گپا مدام گوشاں کہ اسے ما کہ اسے پیداوار ہے، تو ما RCD club ءِ پیداوار ہے۔ منی وتی جند، منی ذات کہ اسے ما کہ بنتگ، مرچی منی شخصیتی ہستے، اے حوالے پجار منی ہستے، آ RCD council ءِ بدولت کہ من اودا روا شروع کتا، اودا پروگرام بیتا، گون بیتا، اودا ما سفر کتا، ورکشاپ پن توکا حصہ زرتا، تو ما ہمودا چہ بنتگ۔ دنیکا تک ما سمجھا کہ میں اکیڈمی ایسے خیر جان آرٹ اکیڈمی، آ RCD club ءِ ایک شاخ ہے۔ RCD club میں گوادر ءِ درستینانی جاگہ اور درستینانی ادارے۔ تو ادا چہ کہ استے ما وتی سفر الگ، وتی ایک سفرے شروع کتا، خیر جان آرٹ اکیڈمی۔ آ یہ کہ استے مرچی تک کہ میں سفر جاری مسلسل۔ اور پدا ما سجیں آرٹسٹ کتگاں یک جاگہ، یک جاگہ بیتا، یک برابر بیتا۔ پدا میں کرا چہ آرٹسٹ لاتے درتکا، مثال اللہ بخش حلیف درتکا، یہ وتی جنز آرٹ اکیڈمی بنائیتا۔ چونکہ آ مئے آرٹسٹ بیتا اور ما پدا نی مرچی تک ما گپا بیتگاں، وحید محمود گونا گپا بیتگاں کہ ما چیزے لکھگا تا وحید بارے، مو وحید جست کو۔ وحید منا لاتے گپ گوشگا چو ما اے ٹائم شروع کتا چو چو۔ ما جرتا یک دورے بیتا محسن شفیع کہ اسے، محسن شفیع آرٹسٹ ہے، محسن شفیع آرٹسٹ ہے، پینٹنگ کئی درست زانا۔ بلے محسن شفیع کلب ءَ مئے گونا گون بیتا، کلب ءِ یک آرٹسٹ بیتا، مئے گونا گون بیتا، کار کتا۔ محسن شفیع ءَ کار ءِ سک شوق بیتا، محسن شفیع وتی جدا یک ٹیمے بنائینتا۔ اللہ بخش غلیب زی بیتگاں، دگہ سنگتانی گونا بیتا، ایشی ءَ کہ استیں وتی میتگ ءَ ڈرامہ کتا، گیتی لین ءَ چون باز ڈرامہ کتا۔ تو وحید محمود بھی ہمیشانی گون ہمدا گیتی لین ءَ ڈرامہ ءَ گون کپتا، اللہ بخش غلیب بھی ہمدا بیتا۔ او مئے آ ٹیم ءَ یک ترتیبے بیتا کہ چونکہ گوادر گونڈ بیتا، ما درا ہور بیتا، یک چیزے بئیگا بیتا، مارا معلوم بیتا۔ ما شتا اشانی ڈرامہ چارتا، مارا ہر آرٹسٹ دوست بیتا، اسکول ڈرامہ بیتا، ما شتا اسکول ڈرامہ چارتا۔ مارا اودا آرٹسٹ دوست بیتا، ما لازم گوشتا تو بیا یار، مئے گونا کار بکن۔ تو اے ہمے وڑا اللہ بخش زی مئے کرا اتکاں کار کرتگ۔ پدا کہ مزن بیتگاں، حالات انکو آنگر بیتگاں، ہر یکے شوق بی من گیشتر کار بکناں، من شرتر کار بکناں، من آزاد بباں کار بکناں۔ تو اللہ بخش ءَ وتی یک اکیڈمی بنتا، جنز آرٹ اکیڈمی، کہ مرچی تو بگرے کہ گوادر ءِ یک شریں آرٹ اکیڈمی ہے اور شریں تھیٹر گروپ ہے اور شریں فلم گروپ ہے، چو مرچی باندا فلم بنائینگے اور یوٹیوب ءَ خاص کر باز بہترین انداز ءَ کار کنگے۔ تو انچو کتا کہ متکگاں، تو اگر ما یہ دور ءَ بچاریں، سنانی حساب ءَ ما سناں زانت کت نہ کناں، میں ایک اندازے جناں دہائی، یعنی 70 ءَ بگر تاکہ 80 ءِ دہائی، 70 ءَ 70 ءَ بگر تاکہ 80 ءِ دہائی ءَ اے سینیٹر اسحاق زینی دور بیتا۔ انگا بلکہ سرتر شانی بیتا، رندتر نہ بیتا، چونکہ 78 ءَ مارا یاد ہے، ما اے نیستگاں ڈرامہ کنگا۔ ما 80 چہ رند منی ہوش ہے، 80 چہ رند ما گو کہ خورشید زی ڈرامہ دیستگا، تو ظاہر ہے 75 بیتا یا 70 تک بیتا، ایشانی سینیٹر زینی دور بیتا۔ پدا ایشی تنن خورشید زمانگ ءَ اگر ما بگوشیں تو 80 ءَ بگر تا کہ 85 و 6 دور بیتا۔ اب 88 ءَ ما پدا اتکگیں۔ 88 ءَ پدا ما اتکگیں۔ مئے دور تا کہ کلب ءَ، کلب ءَ مئے دور تقریباً 98 ءَ کہ ما کلب ءَ ڈرامہ کتا۔ گڑا مئے ڈرامہ مسلسل بیان بیتا۔ تاکہ تو ہمے سمجھ کہ 2000 ءَ ما گڑا کلب یل داتا، 2000 ءَ کساس کم کی سر و رند ما کلب یل داتا۔ گڑا ما وتی وڑا کار کنگ شتا، وتی اکیڈمی کہ بنائیتا، ما 2000 ءَ چہ رند تو بگر مئے درستیں کار گڑا خیر جان آرٹ اکیڈمی بیتا۔ تو 2010 یا کم و گیش ہمے سر و رند پدا اللہ بخش زیاں وتی اکیڈمی بنائیں، پدا گڑا مسلسل مطلب دو اکیڈمی بیتا، ایش ہم کار کو۔ اچھا، یک دگہ چیزے بیتا، ایشی ہمے دورانا ایشاں چہ سر ڈوریا بھی بنتا بیتا۔ ڈوریا نی کہ موجودہ لینگویج سینٹر ہیں، ڈوریا ابتدا بھی ڈرامہ چہ بیتا۔ ڈوریا لینگویج سینٹر ابتدا ڈوریا ڈرامہ چہ بیتا۔ حسن علی صاحب بیتا، آئی ءَ لہتے سنگت گون بیتا، نعیم بیتا، نعیم صاحب کنی ایسے ڈوریا ٹیچر نعیم بیتا، وحید محمود بیتا، امنی اللہ ہاشم عثمان برات بیتا، ہمے بیتگاں، لہتے بچک بیتگاں، اشاں ڈرامہ کنگ لوٹتا۔ کہ ما ادا کہ میر گپور آئیگی بیتا یا سیاسی حوالے چہ پروگرام بیتا، ایشاں لوٹتا ما ڈرامہ بکنیں۔ گڑا چہ منا گوشتگ ما بھی شتگاں ریہرسل اتگ، یک دو روچ ہما شنگاں ریہرسل اتگ، پدا ایشاں ڈرامہ کتا۔ گڑا ہما ٹائم ءَ ایشاں وتی ڈوری بیتکن سرا ایشی ءِ ادارہ بنیاد ایر بیتا، یا ایشاں چہ رند ایر کتگے۔ برے اے جو ڈوری لینگویج سینٹر ہیں، من اے گوشاں کہ ایشی بنیاد ہمیں تھیٹر و ڈرامہ چہ ایر بیتا۔ تو مرچی باندا ہمیں ڈوری توکا گوادر آرٹ اکیڈمی نام ءَ کہ اسے ما تھیٹر گروپ انگت ءَ کسے زندگی، یعنی ہما ڈوری ءِ وجود کیا لینگویج سینٹر ءِ سب آئی توکا نی گوادر آرٹ اکیڈمی ڈرامہ سینٹر الگ کتگے۔ تھیٹر ءِ اگر ما بچاریں تھیٹر ءِ بنیاد تاریخی حوالے ءَ او کوئٹہ بیتا۔ کوئٹہ بیتا، کوئٹہ ءِ تھیٹر ءِ من چونکہ کتاب ونتا، کتاباں توکا استیں، اودا یک زمانگے تھیٹر بیتا، اودا تھیٹر کہ استیں اردو بلوچی بیتا، اودا بلوچی تھیٹر الگ یک تاریخے استیں اور اردو تھیٹر اودا بیتا، چونکہ مزنیں شہرے بیتا اور آئی ءِ ملازم، آئی ءِ لنک او اسلام آباد ءَ یا کہ دگہ علاقہ بیتگ۔ بلے گوادر ءَ کہ اسے تھیٹر من ہمے سرپد باں کہ اسے دگہ جاگہاں چہ نیتکا، اگر یک مردمی آرتا بیتکاں، یک مردمی آرتا، چونکہ ما گوشت منیر شاہ چہ تو پسنی ءَ، آئی اودا تھیٹر کتا، یہ دسے دات کا بچک مچ کتا، بے مشما یار بھی تھیٹر کنے ڈرامہ کنے۔ اے صورت اگر سینیٹر اسحاق بیتا یا دگری بیتا، آیاں تھیٹر کتا تو آیاں ونتا، آیاں دگہ جاگہ تھیٹر دیستگاں، اتکا ادا تھیٹر پیش کتا۔ تو اے صورت گوادر ءَ اگر تھیٹر ءِ گپا بجنے، آئی وتیگ ایں۔ تھیٹر اگر تو بچارے ای تاریخ آئی وتیگ ایں۔ دگہ جاگہ چہ نیتکا۔ بنیاد آئی ہمودا چہ بیتا۔ اگر ادا چہ شتا دگہ نیمہ باز جاگہ ادا چہ شتا۔ اچھا، یہ مثالی مطلب دگہ دیں کہ اسے میں کرا دنی کتا کہ یہ مسئلہ بھی نہ گیشتا کہ اسے بلوچانی اولی بلوچی فلم کجام ہے۔ چونکہ ما 85، 86 درمیانا ویڈیو سینٹر، بلوچ ویڈیو سینٹر جوڑ بیتا، آئی یک ویڈیو بنیتا، ڈاکومنٹری ٹائپ نے، ای توکا یک دو گانا بیتگا، و کم کے گوادر شہر لتے ندارگ بیتگا۔ آئی نام بیتا پلیں گوادر۔ جاوید آرزو بنائیتا پلیں گوادر نام۔ اے اولی بیتا۔ اے عید چہ رند ریلیز بیتا، عید لتے سین مان بیتگنتی، او لتے چیزی عید چہ رند ریلیز بیتا۔ پدا ایشی چہ رند چونکہ ما اے ٹائم ڈرامہ کتا بیتا، ما ہمے گوشگا اتیں کہ ما 80 ءَ ڈرامہ شروع کتا بیتا، 85 ءَ تک۔ گڑا ایشی جاوید ءَ پدا مارا زرتا، مئے ہمے بچک زرتگ انت کہ شما بے ڈرامہ کرنا ما شما۔ ما ہمے ڈرامہ زرتا، ہمے کوانی اسٹیج ڈرامہ بیتگاں، چو خورشید زیانی زمانگے، ہمے کاکا زرتگاں، ما فلم جوڑ کتا۔ آ فلم نام بیتا گل و کندگ۔ اے ہمے 85، 86 زمانگ بیتا۔ اے گل و کندگ ما جوڑ کتا، اے ہمے ویڈیو سینٹر ریلیز بیتا، ہمدا چہ مسقطا، تو من ایران، ہر جاگہ یا کراچی وتی سیادانی واسطہ اے کیسٹ را داتا۔ اے مطلب ما یک ادارہ یا گوں ریلیز نہ کتا۔ مئے اے ڈرامہ چہ رند گڑا طنزگر اتکا کراچی ءَ چہ، چونکہ ما وت اے ویڈیو سینٹر ءَ کہ بیتگاں، ما ایشی چہ پیسر بلوچی ڈرامہ، بلوچی فلم ہچ نہیں تا۔ مئے وقت کہ ریلیز بیتا، گڑا طنزگر من دیتا، طنزگر ڈرامہ اتکا، گڑا ما طنزگر ڈرامہ چارتا۔ مرچی باندا طنزگر سنگت درست مئے وتی سنگت ما زاننے، ما ہر وقت نندے کہ بحث کنے، واٹس ایپ گروپ پر تو اوشا مئے سرتریں، طنزگر اولیگے، ما شاید مئے اولیگے، شنو مئے اولیگے۔ ما گوشاں، اوشی مئے کستے ریمبو سینٹر ریلیز بیتا، شمے وہ نہ بیتا۔ ما گو یہ گپا من کہ شمے فلم ریمبو سینٹر ریلیز بیتا، مئے ریمبو سینٹر ریلیز نہ بیتا۔ بلے مئے اولیگی واسطہ کہ شمے کہ ریمبو سینٹر ریلیز بیتا، مئے گوادر ہچ فلم میں کہ اتکا، او ریمبو سینٹر چہ اتکا، صرف بلوچی فلم میں تئی کہ اولی بیتا، مئے کرا اولی سر چی نہ اتکا۔ مئے اے ٹائم گل و کندگ ما بنائینتا، ریلیز کتا، ایشی چہ رند نی شمے فلم اتکا، ایشی مطلب ایشی کہ شمے گڑا دومی گے نا۔ مئے ریلیز بیتا، مئے شمارا نہ رستا، بالکل نہ رستا، ما مننے، چونکہ ما ریلیز ہی نہ کتا ایک جاگہ۔ بلے شما وقتی کہ ایسے بلائیں یک سینٹری ریلیز کتا، تئی سینٹرا دنیا ہر جاگہ فلم روگے یہ سر کتا، گوادر چی سر نہ بیتا۔ گڑا مطلب مئے اولی گے نا، مئے اولی بیتا، شمئے دومی بیتا۔ ما ہر وقت شن گنا این گپ جتا۔ بلے اے دنیگہ تک برل ما بالکل گوشے کہ اس سے اولی گل و کندگیں جو گوادر چہ شنگ بیتا۔ بلوچی فلم، امل و مانگنجا چہ رند اگر بلوچی ویڈیو فلمی چیزے جوڑ بیتا، گڑا گل و کندگ بیتا یا کہ اسے پلیں گوادر بیتا۔ پلیں گوادر اما بلوچی گوشت نہ کنے، گوادر گوشت کنی۔ چونکہ ای توکا یکے وہ ڈاکومنٹری بیتا، دومی گانا بیتا، یک دو اردو گانا بیتگاں یا بلوچی گانے بیتا جو لپ سنک کتا شاں۔ تو ای فلم میں اگر تاریخ بچارے، ہاں بھی گوادرا چیر بیتا۔ بلوچی فلم میں مرچی جو موجودہ بلوچی فلم چل گئی، آ بھی گوادرا چیر بیتا۔ اور تھیٹر اگر بگوشے، کوئٹہ چہ رند میں علاقے درساں چہ ساری کسے گوادر تھیٹر بیتا۔ گل و کندگ کہ استیں دورانا کہ ریلیز بیتا، گل و کندگ ما پیسر گو کہ اے تھیٹر ما کاکا بیتا، ہمیں تھیٹر کہ ایک زمانگی آ، مطلب جاوید آرزو بیتا، آ اسٹیج ایک ایسے ماسٹر مائنڈ بیتا، اسٹیج آئیے ڈیزائن کتگاں، فلم میں سجیں ایڈیٹنگ، کیمرہ مین وغیرہ آ جاوید آرزو بیتا۔ باقی ہما زمانگا چہ رائٹر کہ بیتا، آ کہ اسحاق بلوچ بیتا، منیر شاد بیتا، غفار پرویز بیتا، اے رائٹر بیتگاں اور ڈائریکٹر بیتا۔ ڈائریکٹر اسحاق بلوچ نہ کئے بیتگاں، غفار پرویز۔ غفار پرویز نہ اسحاق ڈائریکٹر بیتگاں۔ ایشاں ڈائریکشن داتا، اے فلم جوڑ کتگاں، مطلب شوٹنگ کتگاں، کاکا لگتگاں، بلے بیتگاں کاکا، ہمے کاکا کہ ایشاں اسٹیجا کتگ، گونڈے گونڈے ادا کتگ۔ یعنی گیت مالا ٹائپ یا گانے لگتے، کاکا دو کاکا، پدے گانے لگتے، کاکا دو کاکا۔ اے صورت ہے میں تقریباً سئے فلم بنائیں۔ سئے فلم بنائیں کہ گل و کندگ، گل و کندگ چہ رند کہ استے اوپار، اوپار چہ رند اسحاق بلوچ نا اے کنارہ کش بیتاں۔ گڑا ما اے ٹائم اسٹیج کے ڈرامہ کنگے تا، ما وتی اسٹیج ڈرامے لتے کاکا زرتے، ما جور شکل بنائیں۔ جور شکل کے بنائیں، جور شکل چہ رند کہ استے، گڑا جاوید ایسے کیمرہ میمرہ خراب بیتا، ایشا دگہ کیمرہ نہ تو، گڑا ما بریک بیتے۔ نی ما کہ ادا نشتے، اے دورانا پدا کسے حنیف ساگر آپ بنائینگ ءَ۔ حنیف ساگر ایک ٹیمے بیتا، اودا خالد ہاشمی بیتا، حنیف ساگر ءِ کرا رحمان مراد بیتا، مجیب مجاہد زی، اعجاز ذاکر، اے درا حنیف ساگر ءِ کرا چہ اتکگاں۔ ویڈیو ایشاں ہمودا شروع کتا۔ تو ایشاں بنائینتا۔ پدا حنیف ساگر ءَ کسے منا کدی بھی نہ گوشتا بیا مئے گنا کار بکن، ما بھی نوشتگیں۔ تو ما بیکار بیتیں، آیاں مسلسل کار کتا۔ ہمے دوران ءَ گڑا کسے کراچی فلم آیان بیتگاں۔ تو منی یاد ءَ دبئی کسی نہ بی، انچو گوشنت کہ بیتکاں انگت دگرے سرورند بیتا، بلے گوشنت دبئی کسی نہ بی اولی بلوچی فلم بیتا کہ یکشلیں قصہ بیتا۔ آ یکشلیں قصہ بیتا، چہ پیشتر درو ارسنی بیتگاں، وش ملے بیتا، یا دگری بیتا، آ درو کاکا بیتگاں۔ کراچی والے بنائیتگاں کاکا۔ ایشاں چہ رند اگر ما صحیح معنی بگوشیں کہ اسے بلوچی فلم کہ یک حدی ءَ تک کہ مئے مکران نیمگا چہ کہ اسے پاپولر بیتگاں، آ گڑا انور غلام زینی فلماں چہ بیتگاں۔ انور غلام زی ءَ یک فلمے بنائینتگا، رحیمداد و کریمداد۔ اے فلم کہ اتکے سک مشہور بیت، اے بھی یک قصہ یا پورے رحیمداد کریمداد۔ اے مانا بیسیکلی وتا روچ مرچی من انور غلام صاحب جند دیما، مومن صاحب دیما، درسینن دیما، اے درا سنگت ہمیں گونا، گونا مختلف واٹس ایپ گروپ ہمیں گونا، یک دومی گونا تعلق رابطہ است دنیگت۔ ما سوچتا شما کستے، بلوچ ما مفتا گوشی کہ گوادر آرٹسٹ بازیں، گوادر بچک درائے چوشینا، بلے اگر آرٹسٹ گپا بجنے، شریں فلم میکر گپا بجنے، مکلا مند مارا چہ رند کر بیتا، مند بیتا۔ مند ءَ بہترین کار کتا، مند ءِ سنگتاں کہ اسے فلم ترقی داتے، فلم منی یک شکلے بنائینتا، داتے کہ یار فلم اشیں، اے وڑ فلم بنائینگ بی۔ کراچی ءَ چہ ابید، کراچی ءَ چہ علاوہ مند ءِ سنگت بیتا۔ تو ایشانی کسے رحیمداد کریمداد بیتا، پدا بیتا آدیک، پدا ایشی چہ بعد مسلسل ایشاں فلم بنائینتا، ہر فلمی تو بگر بنائینتے گئے، اے کامیاب بیتا۔ یعنی ہٹ، سپر ہٹ لہتے فلم بیتگ، آدینک بیتا یا رحیمداد کریمداد بیتا، دنیگت گوشنی کلپ ما بچار ترا مزہ دے۔ نی اے درائیں چیز خاص کر مند ءَ نہ کراچی ءَ، چونکہ ایشاں وتی فلم سینٹر ءَ ریلیز کتگاں، سینٹر ءَ ریلیز کتگاں، ایشانی درائیں چیز ایر استاں۔ مئے بدقسمتی اے بیتا کہ اسے ما ریمبو سینٹر ءَ یا ہچ جاگہ وتی فلم ریلیز نہ کتگاں۔ یہاں تک ما وتی زار مکان زرگل بھی ریمبو سینٹر ریلیز نہ کتا، ما وت ریلیز کتا۔ آئی وجہ اے بیتا کہ مئے وتی ریلیز کنگ ءَ فلم مئے دستا چہ در اتکا۔ ما اگر تو بگر کسے، ایشی 25% کمائی، تو بگر 10% کمائی ایشی مارا رسا بینیفٹ، تو ایشی 85% کسے ریمبو سینٹر والے کمائیتا۔ زار مکن زرگل پشتا۔ دنیگت تک اے گپ پہ وت اقرار کنا مننا کہ یار اے فلم انچو چلتا، انچو چلتا، حد زیادہ۔ جبکہ فلم مئے بیتا بلے کمائیتا دگرا۔ وجہ اے بیتا کہ اسے مئے کرا نہ بیتا۔ اور مئے بدقسمتی ہمے بیتا کہ اسے ما دنیگت تک اے چیز ریکارڈ ایر نہ۔ جاوید بیتا، جاوید کیسٹ بیتگاں، وی سی آر اے سجو ویڈیو سینٹر ایر بیتگاں، ادا چہ خراب بیتگاں، خراب بیان بیتگاں، ہرچی لوگا بیتگی، لوگا چہ بھی خراب بیتگاں تے۔ اور جاوید برات قاسم گوشی دنیگت تک لہتے کیسٹ لازم درکے مئے کرا ہستے، بلے انی کیسے وی سی آر لوٹی، چانٹی کنگ لوٹا، پٹگ لوٹا، پدا کمپیوٹر کنگ لوٹا۔ تو من ارادہ کتا کہ اسے قاسم گوں یک ٹائم چہ بملاں، چہ سسٹمے بنائیں کہ ہمے چیزاں در بگیجیں۔ درست بیت کنہ بنا، ریکارڈ صورت لہتے چیز کم و باز بلکن در بیتے۔ کہ درست مئے کرا نیستاں اوریجنل کہ اے فلم، اے فلم، باز کوشش کتا۔ اچھا، منا کمو ٹائم پہ 2-3 سال پیشتر منا جوہر و شکل ملتگ یک سنگتی کرے کہ چشو فلم ہستے یار، جوہر و شکل ملے یار، بر بدی۔ ایشا من دات، منی کرا، من گو مرچی شا کمپیوٹر کنا، باندا کمپیوٹر کنا، اتفاقا ما انچو گسی بدے کمپیوٹر کت نہ کتا۔ پدا اے بچک تقاضا کو یار منی کیسٹ بدے، من کیسٹ بدے، لوٹگ انت لوگ لوٹ، من دات۔ نی انی کہ من ایشی دزگو، ایشی نہ تو من نہ داتا، تئی وتی کرے کیسٹ، من یار من ترا داتا، ایشی نہ من کرے تئی کرے۔ نی اے کیسٹ بھی مئے دستا گار بیتا۔ دگہ بیت کاں کسی کرے کیسٹ در بے مسقطا، ایرانا، عمانا کسی کرے اگر در بیتے تو در کہتے ہیں، دگہ ریکارڈ مئے گورا نیستیں کیسٹ۔ آ زمانگا وی سی آر باز کم لوگا بیتا، ٹی وی باز کم لوگا بیتا نا۔ بلے چونکہ بیتا، چونکہ وی سی آر کے زمانہ گتکا گڑا کم، ٹی وی زمانہ کا باز کم مردمے لوگا ٹی وی بیتا۔ بلے چونکہ ویڈیو زمانہ گتکا، ویڈیو سینٹر کے پچ بیتے گوادرا، گڑا کمکے بڑھتا تعداد، گڑا باز لوگا وی سی آر بیتا۔ اور یک دگہ ترتیبی پر رندا اے بیتا کہ استے منی لوگ اگر وی سی آر نہ بیتا، بلے من لوٹتا، من تئی کرا یا سنگتی کرا یک سیادی کرے وی سی آر پگتا، ٹی وی پگتا، یک شپی دو شپا فلم میں چیزیں چارتا ٹائم پاس کتا۔ تو پدا ایشی چہ رند وی سی آر کرایہ بھی رستا، کرایہ رستا، انکر کسا کسی منت نہ گتے، ہر کسا شد ہفتگی کپی چہ رند ماہی رند وی سی آر آرتا، لوگا کرایہ نشتا چارتا، ٹائم پاس کتا۔ تو اے دورانا مئے فلم چارگ بیتگاں۔ بلے اے ما گوشی کہ گوادرا یا کراچیا مئے فلم ایرانا، گوادرا، کراچیا، عمانا، خاص کر ادا چارگ بیتگاں۔ او ہر بلوچی بیتا، آئی بلوچی فلم کہ چارتا، آئی چارتا۔ آئی فلم چارتگ، آئی دوست داشتگ، دوست بیتنتی۔ تو اے سلسلہ ہمے وڑا چلتا۔ پدا رندا سی ڈی ءِ دور بیت، سی ڈی ءِ دور ءَ گڑا اے بیتا نا، گل و کندگ کہ اسے، زار مکا زرگل بنتے، سی ڈی ءِ دور، سی ڈی ءِ دور ءَ منی اللہ چوشیں مردمے لوگے پشت نہ کپتا۔ پدا سی ڈی ءِ دور دراصل کیبل ءِ دور بیتا۔ کیبل ءِ دور ءَ گڑا نی سے تو وی سی آر زرتا، شر نہ زرتا، ہر نوکیں چیزے، فلمے بیتا، گانے بیتا، یہ بیتا، آ کیبل ءَ چلتا، مرچی تو پش کپتے، باندا پدا چلتا، باندا پش کپتے، پوشی پدا چلتا، مسلسل اے کیبل ءَ اتکگا۔ بلے ہمے کیبل ءِ زمانگ ءَ مئے گل و کندگ انگہ نہ اتکا، پرچہ اے دوران ءَ گار بیتا۔ مئے کہ استیں اوپار گار بیتا، مئے جور و شکل گار بیتا۔ یکے وشی کہ استیں وی سی آر بیتگاں اور کیبل ءِ زمانگ، سی ڈی ءِ زمانگ بیتا، پمشکا آ پش کپتا۔ اگر اے دوران ءَ ما شواز بکتیناں، بپٹتیناں، بیتکا مارا رستگتا، بلے نہ رستگتا۔ اور ہمے دوران ءَ، ما گپ ءَ تا، ہمے دوران ءَ کہ سی ڈی ءِ دوران تا، تو ہر کیسٹے، ہر چیزے کہ مارکیٹ ءَ بیتا، دکان والا چو ریمبو سینٹر ءَ، جان ویڈیو سینٹر ءَ یا دگہ کی کرا، ٹائم ویڈیو والا یعنی کرا، آیاں گڑا وتی درائیں چیز کسے ڈی وی ڈی کتگا، آیاں ڈی وی ڈی ءَ کتگا، سی ڈی ءِ توکا کتگا۔ ہر کیسٹے، ہر بلوچی فلمے، یک چیزے آ سی ڈی ءِ توکا، ڈی وی ڈی ءِ توکا گوشتا، آ دنیگا تک محفوظ ہیں۔ اور ڈی وی ڈی ءَ چہ رندا یوٹیوب ءَ شتا۔ یوٹیوب ءَ ہوں تو سرچ کنے ترا ملنا ہی فلم۔ بلے مئے بدقسمتی بیتا کہ مئے چیز سی ڈی ءِ توکا نہ شفٹ نہ بیتا۔ سی ڈی ءِ توکا شفٹ نہ بئیگا، اے کسے یوٹیوب ءَ نہ رستگا۔ تو یوٹیوب ءَ کہ نہ رستگا، گارا۔ اتفاق ءَ کسی کرا در بیت ہیں، دگہ گپے بلے گار۔ انی یک روچے یک یہ سیر ءِ کیسٹ توکا یہ چارتا ہوتی سیر ءِ سالونکی کیسٹ، ای توکا مئے اوپار فلم ءِ ٹریلر درتکا۔ اوپار فلم ءِ ٹریلر درتکا مئے یہ سیر ءِ کیسٹ توکا۔ چونکہ جاویدہ بنائیتا بیتا، جاویدہ پتہ یہ سیر ءِ کیسٹ بیتا، اوپار ٹریلر مانگتے۔ ہمیں ٹریلر پتہ سے یوٹیوب ءَ چینا ما داتا۔ واٹس ایپ وغیرہ، فیس بک ءَ داتا۔ جاوید ءِ کہ کیمرہ کہ خراب بی، جاوید کہ فلم بنائینگ ءَ یل داں۔ ما چونکہ آرٹسٹ بیتگیں۔ اور ما اے ٹائما کلب ءَ بلے مسلسل ڈرامہ کنگا بیتگیں، کلب ءَ مسلسل تھیٹر کنگا بیتگیں، بلے ما فلم کشگا نہ بیتگیں۔ چونکہ ما اے ٹائما مئے ایکٹنگ توکا، مئے سوچ، فکر توکا بھی کمو چو بہتری شرتری آیان بیتا۔ بلے افسوس بیتا کہ اسے مانا مانی وتی جندا ذاتا مجھے منا موقع ملگا نہ بیتا کہ اسے ما فلم بہ بنائینا ویڈیو صورتا۔ چونکہ حنیف ءِ کرا ما ہمے گپ جا کہ حنیف ءِ وتی یک ٹیمے بیتا، حنیف ءَ مارا نہ گوشتا، ما بھی نشتگ حنیف ءِ کرا۔ تو حنیف بنائینگا بیتا، ما نہ بنائینتا۔ بلے ما تھیٹر بنائینگا بیتگاں۔ نی یک ٹائمے اتکا، یک زمانگے کہ کیبل زمانگ، من چو گپ ءَ تا، کیبل زمانگ اتکا۔ کیبل زمانگ کہ اتکا گڑا حنیف ءَ کسے کیبل ءَ وتی فلم ملم بھی داتاں، وتی چیز بھی داتاں، گڑا شا کیبل یک پروگرامے شروع کتا بیتا۔ اسٹار پلس ءِ نام ءَ چہ چتو انچے کہ لائیو شوئے شروع کتے۔ ای توکا سے خالد ہاشمی بیتا، رحمان مراد بیتا۔ شا لائیو پروگرامے شروع کتا۔ لائیو پروگرام ءَ شا کہ سے مردمانی گونا گپ جتا، سوال جواب کتا، کامیڈی کتا، خالد ہاشمی ناکوئی بیتا، یہ سوال جواب ہمیں وڑے قصہ کتا۔ اے بھی ما چارتا، منا مزہ اتکا، منا دلا چہ افسوس بیتا یار، ما چیا کار کنگا نہ۔ من ترا ہمے گپ جا کہ من انور غلام حسینی کہ سے فلم چارتا، رحیمداد کریمداد، منا سک افسوس بیتا یار، چوری وشیں فلمے یار، ما کار کنگا نہ۔ پدا مزید حسین فلم اتکا، آدینک اتکا، دگہ فلم اتکا، منا اے مسلسل افسوس بیتا ما کار کنگا یار، من کرا نہیں ماحول چیا نہیں، ما کار کنگا، ویڈیو میڈیو چوشیں چیز چیا نہیں من کرا، ما کار کنگا نہ، بلے ما تھیٹر مسلسل کتا۔ گڑا انچو ہمشی مقابلہ دومی کیبل کہ بیتا، آ انور عیسیٰ زینی بیتا۔ انور عیسیٰ نہ بلوچ وارڈے بیتا، نام دلش مشتا۔ تو اشانی کسے کیبلے بیتا۔ گڑا انور عیسیٰ محسوس کتا یار کمپٹیشن ہے، چونکہ آ یک پروگرام لائیو چلائنگے تو مئے کرا بھی لوٹی ما ضرور ایک لائیو پروگرام بھی چلائیں۔ گڑا انور عیسیٰ اتکا منا گتا کہ یار، تو کسے چو چو ما لوٹے کسے لائیو پروگرام وتی کیبل بہ چلائیں، تو چی ہوشے؟ تو چونکہ ما ہمے انتظار ات کہ منا صلاح بھی جا، منا وشی بیت، من گو ہو، ما کنا لائیو پروگرام ہے۔ گڑا ما فرسٹ پروگرام ما ترتیب دا کہ ٹھیک ہے، پہلا پروگرام ایک تعارفی پروگرام ہے کرے۔ ما پہلا پروگرام یک تعارفی پروگرامے کت، ما ہوسٹ بیتا، ما انور لوٹائیں، آدگر لوٹائیں، بچک لوٹائیں کہ بھئی چو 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 ما آئندہ پروگرام جاری کنے و مسلسل جاری کنی، شو ہمراہداری بکنے، ما یک پروگرامے کو۔ شہ چہ رند گڑا ما وتی ٹیم بچک، چونکہ اعجاز ذاکر ما گو، یونس گو، سرفراز گو، ما درائیں ٹیم گوشتا بنائیں تا۔ گڑا ما کیبل کار شروع کت۔ مئے کار شروع کنگ، سمجھو، ہمیں کار توکا ما مختلف کاکا بنائیتا، ریکارڈ کتا، کاکا ریکارڈ کتگاں، یہ دگہ چیزے، دگہ چیزے، رپورٹ چیزے بنائیتا، شپ بیتا، یہ ما یک پروگرامے کتا۔ ہمے سیگمنٹ ءِ صورت ءَ پیش داران کتگاں، پیش داران کتگاں، او ما وت گپ جتا، سرفراز مئے کرا نشتا، ناکو ءِ صورت ءَ یا کامیڈی کتا، سوال جواب، اے پروگرام چلتا گھنٹے، 2 گھنٹے، تقریباً گیش کم 2 گھنٹے چہ برز مئے پروگرام بیتا، روک چلتا۔ گڑا ہمے پروگرام ءِ توکا یک کاکائے ما بنائیں کہ آ کاکا گونڈے جسٹ یک جوکے لطیفے بیتا کہ آئی نام بیتا پنڈگ ءِ نام بدیں نان ءِ بزیں۔ یا مردین جنینے وتی مردا گوشی تو برو کار بکن، تو کار نہ کنے، تو برو کار بکن، تو کار نہ کنے، شپ روچ در نشتگ ما شدیکے مرا ورگ نہ۔ گڑا مرد مجبور شی رو مرچی کارے پٹاں۔ اے رو کارے پٹگا بڑو شی سمجھا کہ یار کار بری رسی نرسی، وتی دستا پروشی رو بازار پنڈے۔ پنڈے گڑا اتفاق پنڈے کہ تو کہ وتی جنین کرا رو پنڈگا جنین برکا دے میں جنین کرا پنڈے۔ جنین شی ہمودا کہ سن دیما کن جان۔ شی چوپاں کن کاری لوگا کہ سے تو ما بزاں گوشتا من کار کنا تو کار کنگے تو ہر روچ گوشت کارے، اے کارے تو بزاں تی کار ہمیشے۔ گوشی گڑا من چی بکن دے کار کہ من رسا ما ہمے کارے۔ آ گوشی تو چین کنے نا، ما گڑا رواں تی ماتے لوگا۔ نی ایشی گوشتا کہ تو رہے نا، تو رہے تو برو۔ گوشی پنڈگے نام بدیں، نان بزیں، ما رواں پنڈا تو تی خیال بچار۔ تو اے کاکا کہ ما بنائیں تئی انچو ما بنائیں بغیر اسکرپٹ ءَ ما ٹائم۔ کاکا ما شوق مارا درستیں سنگتاں دوست بیت۔ ما کہ یار اے کاکا شوقیں کاکے۔ اگر ایشی ما قصہ بکنے دیما ببرنے تو درا ما متفق بیتیں۔ گڑا ایشی ما نامی تجویز کو زار مکان زرگل ما گڑا یونس حوالہ دوں۔ یونس بھائی اے قصہ شی تو لکھان کا۔ یونس ءَ گڑا اے قصہ لکھت۔ آئی ہر ماہ ءَ یک قسطے لکھتا، اے قسط ما شوٹ کتا، ایڈٹ کتا، تیار کتا، دومی ماہ ما پیش داشتا۔ سہی ماہ بیتا، پدا ما لکھتا، گڑا مردماں ایشی انتظار بیتا۔ چونکہ لائیو پروگرام بیتا، گوادر ءَ نیم کیبل ایشی بیتا، نیم کیبل آیا نہیں۔ تو ایشاں چارتا ہر کسا اے دوست بیتا۔ ایشی شش ہشت قصہ بیتا، گڑا ما یار نیشے ریلیز کنے۔ کہ یک سرجمیں قصہ جوڑ بیتا، فلم ءِ اینڈ ءَ دینی شا ختم کنے۔ گڑا ما اینڈ ءَ دات ءُ ختم کو، ختم کو، پد ما پیت کو، سی ڈی بنائے، ڈی وی ڈی۔ اگر ما یہ بگوشا کہ سے یہ اولی فلم بیتا بلوچی ءِ کہ سے کمپیوٹر ایڈیٹنگ بیتا، ہوں من غلط نہ۔ آ وقت گوادر چ بیتا۔ ایشی چہ بیشتر وی سی آر ایڈیٹنگ بیتگا۔ بقول انور عیسیٰ ءَ گوشی اولی تقریباً مئے آتا، مئے ہوشا، مئے دیما دگہ نیت کا کمپیوٹر ایڈیٹنگ اولی ہمیں بیتا مگتا۔ تو اے کمپیوٹر ایڈیٹنگ فلم میں بیتا، اے ما ریلیز کتا، بلے ہمیں ایشی کہ مئے دستا نہ بیت، پدا دگرانی دستا بیتا، ریلیز کو۔ اے فلم ما تو ہمیں بسم کہ سے ہما مردما یک دوران اتکا کہ فلم میں بنائنگا، فلم، بلوچی فلمانی چارگا، یعنی دل پرشتا، یا ان کہ اے بلوچی فلم یار وش نہ چی، وجہ وش نہ بیگا دن چی بیتا، بلوچی فلم تو کا جنین نہ بیتا۔ ہما ٹیما چہ زارمکا، مطلب، گلو کندہ کہ ما بنائیں تا داں کہ ادا اتکا بلوچی جنین شما نہ بیتا۔ بیتکا یکا دکا ایران یک یک فلمے جوڑ کتا، منی چو علما اتکے، آئینی ریلیز بیتا، ان تو کا جنین مان بیتا، کردار مان بیتا۔ بلے میں ہم بلوچی فلم تو کا کردار مان نہ بیتا۔ آدیں کہ بنائیں تا انور غلام زی ہیں، ایشی تو کا بھی جنین کسے ظاہر نہ بیتا۔ جنین بس صرف آواز بیتا یا کردار بیتا تو بغیر جنین ظاہر نہ بیتا۔ بلے یہ فلم چونکہ ما ڈرامائی صورت بنائیں تا، چو مذاق مذاق بنائیں تا، میں بچک بیتگا، ما جنک کتگا۔ تو اما ریلیز کتا، ریلیز چہ رند ما سر دباؤ بھی اتکا کہ شما چیئے چو کتا، بچک جنک کتگا، بلے مردم بہرحال سک دوست بیتا۔ پبلک ءَ دوست بیتگ، و سب چہ قصہ بغیر جنین ءَ مکمل نہ، ہچ قصہ کستے، ہچ ثقافت، ہچ قوم بغیر جنین ءَ مکمل چون بیتکا؟ مئے بدقسمتی بیتا، مئے بلوچی فلم توکا جنین مان نہ بیتا۔ اے وقت کہ فلم اتکا، ایشی بلوچی جنین مان بیتا اور ماشاءاللہ ایکٹنگ انچو کتا کہ سنگتاں، تو شاہنواز بیتا، خاص کر مین کردار شاہنواز بیتا، آئی ءَ وتی کردار انچو کتا بہترین کہ مردم ءَ گمان نہ بیتا کہ شاہنواز بچکے جنکے۔ دومی جنین من بیتگاں۔ منی بھی کردار انچو بیتگ کہ اسے مردماں گمان نہ بیتگ، یار، اے مردینے، اے جنینے۔ اور سرپراز و سرپراز بیتگ کہ آئی ءَ درائیں فلم توکا یک مزہ ءَ، یک الگیں رنگے مان کتا آئی ءِ کردارا گوں۔ تو مردماں سک باز دوست بیتا اور پورے ہمینچو کہ اسے بلوچ فلم چاروک بیتگاں، چاہے دنیا کجام بھی کنڈی ءَ بیتا، آئی ءَ فلم چارگے شوق بیتا، آئی ءَ فلم ما یقین گوشاں لازم آئی ءَ چارتا۔ تو اے فلم میں پاپولرٹی بیتا، اے فلم میں کسے شری بیتا، مشہوری بیتا۔ اشیا چہ رند گڑا کسے فلم میکر آیان بیتا۔ دگرا گڑا سمجھات کہ یار فلم مارا بنائینگ لوٹی، گڑا شریں قصہ، شریں کہانی بنائینگ لوٹی۔ تو مئے فلم چہ رند کہ استیں، گڑا اے فلم چہ رند کاروان فلم بنتا۔ کاروان فلم کہ استیں، آ ناصر آباد سنگت بیتا۔ انی بھی فلم بنائینگے دنیگہ تک، آ راشد حسن صاحب بیتا، خورشید زی بیتا۔ اے اتکا شما گونا رابطہ کتا کہ یار شما ما فلم چارتا، چوشی شوقی شما مئے فلم کار بکنے۔ ٹھیک ہے۔ اور من سرپراز نا احسان، مرچی ناصر آباد ءَ اشانی فلم شوٹ اور آ بھی سپر ہٹ فلمے بیتا۔ مرچی اگر مئے فلمان توکا کسے یاد کاں، منی ہیالا زار مکاں زرگل ءَ اور کاروان ءَ سک یاد کاں مردم۔ اے کاروان سکیں شریں فلم۔ اگر ما بگوشاں کسے منی وتی جندے ایز اے ڈائریکشن فلم بنیتگاں، فلم منی گڑا ہمے دوئیں بیتگاں بنائینتگاں۔ اور ایشیا چہ رند نی مئے فلما چہ رند یقین زانے کہ صرف ڈاکٹر حنیف شریف ءَ وقتے کسے منزل بنائیں تو منزل ڈاکٹر حنیف شریف چونکہ پختہ مردمے بیتا، آ سمجھدارے بیتا، افسانہ نگارے بیتا، رائٹرے بیتا، آئی سرچ باز بیتا، آئی ونتا، چارتا، پٹتا، آئی فلم وقتے بنائیتا، گڑا آئی یک جدیدیں طریقے، نوکیں طریقے، یہ فلم ما دگہ یک رنگے داتا۔ آئی گڑا کسے فلم کہ جوڑ بوتا، گڑا آئی فلم ما مزید دگہ یک رنگے داتا۔ یعنی بچا ہر چیز کسے فرسٹ ٹائم ءَ بیت نہ کن، آئی ءَ کہ اسٹیپے بیان بی نا، اسٹیپے بیان بی۔ مئے ہما فرسٹ ٹائم کہ بیتا، آ وہ یکدم تو بگے چٹو مٹو چیز بیتگا، پدا کمو بہتر بیان بیتگا، کم مزید کمو بہتر بیان بیتگا۔ تو ما اگر بگوشاں بلوچی فلمانی ترقی گڑا ڈاکٹر حنیف شریف ءَ چہ، اگر من گوشاں شر نہ گوشاں شر، بلے مردم گوشاں کسے ڈاکٹر حنیف شریف ءَ فلم دگہ نیمگے برتگ۔ مردم، ہما مردماں کہ عام مردم چارو، یکے گوشی کسے ڈاکٹر حنیف شریف یک مشہور معروف شخصیتے بیتا، آئی وتی یک سرکلے بیتا۔ ہما مردم بلوچی فلم چارگا نہ بیتگ، آیاں ڈاکٹر حنیف شریف ءِ خاطر اتکا فلم چارتا، اڑے او یار، بلوچی فلم ہمیشہ شوق وش۔ گڑا اے صورت ءَ کسے یک جدید نیمگے اشتگ۔ اور مرچی باندا کسے فلم بنگا، فلمانی تہا کسے ڈاکٹر حنیف شریف ءِ رنگ ءَ گیشتر مردم روگ ءَ اور کوشش کنگ کہ کسے حنیف شریف ءِ اسٹائل ءَ آئی رنگ ءَ ما فلم بہ بنائیں۔ دگہ من کلے اے دوران ما بلوچی فلم ءَ چونکہ ادا ما وائنڈ اپ کنگ لوٹاں، گڑا ما یک آخری گپے جناں۔ من چو پیسرا گپ جا کہ بلوچی فلمانی اگر فلم انڈسٹری ہم حساب بکنے کہ فلم انڈسٹری گوادر ءَ شروع بیتا، کراچی ءَ اے ترقی داتا، برزا برتا، کراچی مستریں سینٹر بیتا اور انگت ءَ ہستے کراچی فلم میکنگ ءِ حوالہ ءَ کراچی بلائیں نام ہے، مارا درساں چہ مستریں۔ بلے مندا اکا کہ کار کتا، مندا کہ اکا آرٹسٹ پیدا کتا، کسانی ایک دیہات وڑے جاگہ یا دگہ جاگہ پیدا نہ بیتا۔ اچھا، ما مٹے کہ ڈرامہ کتا، مئے کرا سے، مئے فلم توکا، دومی فلم توکا، اوپار توکا، ضیاء برک ءَ کار کتا، ضیاء برک ہم گوادر ءَ بیتا، ایشی مئے کرا ڈرامہ سکتا، فلم سکتا، ایشی تربت ءَ فلم انڈسٹری بوت کا، ایشی تربت ءَ کار کتا۔ دگہ یک سنگتی بیتا، یایا نور، تقریباً یایا نور یا دگہ نامی، یایا برحال نام بیتا، پنجگور ءَ بیتا۔ آ بھی ہمدا گوادر ءَ وانگ ءَ بیتا، آئی پتے پوسٹنگ بیتا، آئی بھی ہمدا گوادر ءَ مئے کرا اسے نشتا، پادگا ڈرامہ کتا۔ من چو گوشت نہ کرا کہ ڈرامہ میں گنا کاری کتا نہ کتا یا فلم ما گمان نہ کرا، بلے ما دیستا مئے کرا بیتا، یاد بیت کہ ایشی فلمی توکا کار کتا ہے نہ کتا، من زان نہ کنا۔ پر اے گوادر ءَ چہ شتا، ایشی پدا سے من پنجگور ءَ فلم میکنگ شروع کتا۔ یعنی اگر ما بچاریں، پنجگور یک انڈسٹری بیتا، بلے آ درساں چہ کم بیتا، یہ فلم میکر باز کم رستگا۔ اور تربت ءَ ضیاء برک ءَ فلمی انداز ءَ فلم بنائیتا۔ آئی ءَ گوشاں کہ سنی دیول ءَ چہ متاثر بیتا، ہمے وڑے فلم بنائیتی۔ آئی ءِ چاروکانی کلکائی بیتا، کیچ مزن بیتا، آئی فلم چارتے انت۔ اور انور غلام زینی مندے مگو ایشانی کسے لہجہ ہی بیتا ہے، باز بلوچی، خالص بلوچی، اور ایشاں وتی اسکرپٹ ان سرا محنت کتا کہ بلوچی گپ و ہبر بباں، ایشاں وتی اسکرپٹ ان توکا کوشش کتا کہ ایسے بتل باز مان بھی مان کتگ ء، ایشاں خالص بلوچی کہانی زرتا۔ بلے چونکہ آیانی قصہ انچیں بیتگاں، ماحول آیانی کہ استیں آ جنگی بیتگاں، ہمے وڑیں نیمگا شتگاں، باز فلم آیانی بنتگاں۔ پدا اے چونکہ بیتگاں مندا، بیتگاں مندے اور نیم مردم درا گیشتر بحرین ءَ بیتا۔ ایشاں نیم فلم وتی شوٹ ہر وقت بحرین ءَ کتا، پدا باقی شوٹ آؤٹ ڈور بیتگاں، ایشاں مندے علاقے اتکا ہم کتگاں۔ ایشانی ہمے روگ آئیگا۔ بلے ایشانی گونا یک بدقسمتی یے بیتا کہ ایشانی گونا مندا یک حادثہ، بحرین ءَ ایشانی گونا یک انچیں واقعے بیتا کہ ہما واقعے سبب ایشانی سرا بینڈ لگتا۔ بحرین گورنمنٹ ءَ ایشانی سرا بینڈ جتا، شما فلم مہ بنائینے۔ تو مندے ہمینچو مردم استاں، آ دگہ کہ ہمے شاعر کہ فضل حیات، فضل حیات بیتا، یہ فلم بنائینتا، عبداللہ مومن زی فلم بنائینتا، اے درسنی الگ الگ ٹیم بیتگاں۔ ادا ایس جمعہ بیتا، آئی بھی فلم بنائینتا، بلے ہمینچو مندے آرٹسٹ بیتگاں، درا بحرین ءَ بیتگاں اور بحرین ءَ ایشانی سرا لگتا پابندی۔ بحرین ءَ پابندی لگگ ءِ وجہ چہ ایشانی فلم نہ آئیگا۔ اے بینڈ آں، سمجھو فلم نہ آئیگا۔ انی مندا لاتے بچک ہستیں، باز شر کار کنگا۔ بلے فلم بنائینگا، اے درا یوٹیوب ءَ کار کنگا۔ یوٹیوب ءَ ایشانی چینل ہستیں، کار کنگا۔ نی بگندے کمو ٹائم چہ رند یعنی دروی ہر یکے کہ ریٹائر بی، گورنمنٹ جاب چہ ریٹائر بی، تو وتی مستر وت ہرچی کان کان۔ بلے حنیف شریف چہ رند کہ استیں، سیٹھ کلیل پدا اتکا، سیٹھ کلیل پدا اتکا تربتا فلم بنائینگے اور تربتا مرچی باندا کہ استیں حفیظ لال ہے، آئی ءَ تربت ءِ کہ استیں مارکیٹ، بلکہ مئے آرٹسٹ ہیں تو کہ ایک ٹاپ آرٹسٹ زانگ بی۔ تو یک شریں مقام ہے تربتا فلم انڈسٹری استے اور شریں ہمیشہ کہ امید ہے کہ استیں مندا انور آئیگا چہ رند پدا ڈیولپمنٹ، یک برگی پدا ڈیولپمنٹ بی۔ پیسرا بیتا پابندی چہ رند پدا کا انور غلام بے کارا شروع کن، پدا مند انڈسٹری شر بی۔ باقی کیچ ءَ مطلب گو کیچ ءَ ہمیشہ کیچ ءَ دو سئے دگہ سنگت ہستاں کہ فلم بنائینگ ءَ اور کراچی ءَ، کراچی من کلا مرچی باندا یک دو فلم کہ استیں من بگوشاں نام آئیں یل دے۔ کراچی ءِ سینما ءِ آرٹسٹ، بلوچی فلم میکراں مئے بلوچی فلم سینما ءِ تک سر کتگ۔ اے یعنی مئے واسطہ اعزازی گپے کہ اے کراچی ءِ سنگتاں کتا۔ کراچی ءِ سنگتاں کتا۔ ہاں، ایشی چہ پیشتر جان البلوچی ءَ کتا، زراب گوادر ءِ سنگتانی گونا بنائیتی، گوادر ءَ بنائیتی، بلے آئی ءَ اے فلم بحرین فلم سینما پیش داشتا۔ چونکہ بحرین سینما ولایت ہے، پاکستان نہ، ما پاکستان نشتگیں، مئے کاؤنٹ ہرچی بی یا پاکستان ءِ کاؤنٹ بی، تو مئے کرا کہ استیں کراچی سنگتا عادل بزنجو صاحب ءَ وتی دودا فلم سینما سر کتا اور آ اودا شر انڈسٹری آ اردو فلم ہم بنائینگ ءَ۔ یعنی کہ بلوچی بنائینگ ءَ، آ ہمودا ہمے سنگت بلوچ آں، بلے چونکہ اودا انڈسٹری، اردو انڈسٹری ہستیں، آ یہ واسطہ بھی کار کرنے ہیں اور ٹی وی ڈرامے ہم تو کبھی باز کریں گے، آن کرا موقع سک باز ہیں اور آرٹسٹ بھی کراچی بے شمار ہیں اور شریں شریں آرٹسٹ ہیں۔ اے مئے بلوچی فلمانی یک قصہ تاریخ دنیگہ تک منی ہرچی علم آتکا، بیتکا کمو گیشی بیتا، بیتکا چیزے من پشکپتا، بیتکا کسی من نام نہ گتا، بیتکا ما یک چیزے منی یاداشت نہ بیتا، من غلط منی دپا در اتکا پیش بیتا، منا ببخشے اگر کس زانتی سرپدیں، آئی تصحیح بھی کت کن، وتی کمنٹسانی توکا بھی گوشت کنی کہ بھئی چو اے گپ تو جتے چونے چوشے، اے گپ چونے چوشے۔ بگندے دگہ ٹائمے منا موقع ملے، دگہ ٹائمے پدا چے واجہ یات منا جست پرسی کت، گڑا ما مزید آ چیزانی بہتر کناں و شرتر کناں۔